بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ سوار دی ݙیہاڑ ہے، 12 تاریخ ذی الحج دی، 9 تاریخ ہے جون دی، 26 تاریخ ہے ڄیٹھ دی۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پئے وکھری ڳالھ۔ امید کرینداں سارے سڄݨ خیر صلا دے نال ہوسو، اللہ تہاکوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ اڄ عید دا تریجھا ݙینہہ ہے، آخری ݙینہہ ہے۔ تہاکوں ہک دفعہ ولا عید دی مبارکباد ہووے۔ گرمی ٻہوں زیادہ شدید ہے۔ اڄ بڑی گرم ہوا چلی ہے۔ انسانیں دے نال نال شودے چرند پرند ہن جیڑھے، او وی پریشان ہن۔ اللہ اپݨا رحم کرے، فضل کرے۔ اڄ دی ویڈیو دے وچ میں تھوڑی جہی ڳالھ کریساں، جیویں ساݙے نوجوان موٹر سائیکل چلیندن نا روڈیں دے اتے، ولا حال کیا ہوندے۔ کل تہاکوں ݙسیا ہمی کہ 14، 15 آدمی جیڑھے ہن، او جان کنے ڳئن، 50 کنے زائد زخمی ہن۔ اے سلسلہ رکیا کائے نہیں، اے سلسلہ اڄ وی جاری ہے۔ تساں کہیں وی روڈ دے اتے کھڑ تھیوو، تساں آپ سمجھ ویسو، ݙیکھ گھنسو کہ کیا تھیندا پئے۔ اللہ تعالیٰ رحم کرے۔ اوندے علاوہ حبیب مریڑی دی قرآن خوانی ہے، میݙا خیال ہے خمیس آلے ݙیہاڑ۔ تے مختلف دوست یوٹیوبر سوشل میڈیا اتے ڈسکس تھیندا پئے۔ ہک انہیں دا قریبی ہمسایہ ہے، میݙا خیال ہے دوست وی ہے، یوٹیوبر ہے، اوندی میں ویڈیو ݙیہدا پیا، میں اچانک ایویں سامݨے آ ڳئی ہے۔ او کجھ ڳالھیں کیتی پیا انہاں دے بارے۔ تھوڑا جہاں میں وی ہوندی ڳالھ دے اتے اپݨی ڳالھ کریساں۔ تے اوندے علاوہ ڳالھ اے ہے کہ اے اچھی ڳالھ نہیں کہ اساں اپݨی خوشی دے وچ کہیں مظلوم مسلمان کوں بھل ونڄوں۔ میݙی مراد ہے فلسطین دے مسلمان۔ خبریں دے وچ پڑھدے پئے ہاسے کہ عید دے 24 گھنٹے دے دوران اسرائیل دی بمباری دے نال 100 کنے زیادہ فلسطینی شہید تھی ڳن۔ عید دا ݙیہاڑ ہووے، جیڑھا ݙیہاڑ ہی مخصوص تہاݙے واسطے خوشی دے زمرے اچ ہے، ہوں ݙیہاڑ تساں اس قسم دی فضا اچ زندہ رہندے پئے ہو کہ کوئی پتہ کائنی کݙوں کوئی میزائل آ پوے یا گولی آ ونڄے، تہاݙی زندگی دا خاتمہ کر ݙے۔ اے ڳالھیں صرف آکھݨ دے وچ آسان ہن۔ جیڑھے لوگ انہیں کوں بنفس نفیس جھیلی پئن، اے انہیں کوں بہتر پتہ ہوسی۔ اساݙے بھرا ہن، مسلمان ہن، انہیں دے اتے ہک بدمعاش ریاست انہیں دے اگینسٹ جارحیت کریندی پئی ہے، انہیں دے اتے بمباری کریندی پئی ہے۔ یار، 24 گھنٹے دے اندر 100 کنے زائد انسان، اللہ معاف کرے، ایندے وچ پتہ نہیں زخمی کتنے ہن۔ اللہ تعالیٰ عالم اسلام تے رحم کرے، خاص طور دے اتے فلسطینیاں دے اتے رحم کرے۔ اوندے علاوہ نوجوان اساݙے انہیں کوں ریکویسٹاں کریندے رہ ویندوں، لیکن ایں پاسوں سݨدن، ایں پاسوں کڈھ چھوڑیندن۔ موٹر سائیکل گھندن، گھروں رو رو کریں تیل دے پیسے پیو ماء کنے گھندن۔ عموماً کم عمر ٻال جیڑھے ہن، او اس قسم دیاں غلطیاں کریندے پئے ہوندن۔ لیکن میں سوشل میڈیا دے اتے اے ݙیکھ کریں حیران تھی ڳیا مختلف ویڈیوز دے وچ کہ ٻہوں سارا عمر آلے بندے، میچور آدمی بظاہر، او اس قسم دی ڈرائیونگ کریندے پئن، اس قسم دیاں غلطیاں کریندے پئن کہ جیندے نال اپݨی زندگی کوں خطرے سٹ ݙیندن۔ کل ایئرپورٹ روڈ چوٹی دے اتے کوئی پنج موٹر سائیکل آپس دے وچ ٹکرے پئن۔ موٹر سائیکلیں دے حالات خراب ہن، ڈھولے ہسپتال پڄ ڳئے ہن، موٹر سائیکلیں دا حشر تھیا پیا۔ ہݨ پنج موٹر سائیکل آپس دے وچ ٹکرا ونڄن، it main کہ تساں ٻہوں ساری تعداد دے وچ روڈ دے اتے ہاوے، کہیں ہک غلطی کیتی ہوسی، پچھے او ٻئے ٻابھن کیتا ہوسی، او ٻا دراہن تھیا ہوسی، ایویں پتہ نہیں انہاں دی غلطی ہئی یا نہ ہئی، تساں ٻنہیں پنجیں کوں ہی اپݨے نال ولھیٹے چ آن گھدے۔ تھوڑی جہی سمجھداری دا مظاہرہ کر گھدا کرو، کجھ نہیں پیا تھیندا ہوندا، کجھ شے کݙاہیں نہیں پئی ویندی ہوندی۔ تساں فورٹ منرو ویندے پیو نا، فورٹ منرو کھڑے تھئے اتھائیں، میکسیمم تھیسی ایہو ادھا گھنٹہ بعد ونڄ پہنچسو۔ یا یار، اے کوئی شوخی ہے، اے کوئی شرارت ہے، جیندے وچ انسان دی جان رسک they اتے لڳی ونڄے۔ اونویں عام حالات دے وچ تہاکوں کوئی آکھے نا، کروڑ روپیہ ݙیندوں، اساکوں چیر ݙیوݨ ݙیندی اپݨی جلد دے اتے، کوئی زخم ݙیندوں تیکوں، اے زخم جیڑھا ہے جھل، اتنے پیسے گھن گھنیں، ہا کائنہ کریسو۔ لیکن ایجھے معاملات دے وچ اپݨے ہتھوں آپ کوں زخمی وی کیتی پئے ہوندو، اپݨی زندگی وی خطرے سٹی پئے ہوندو۔ ویسے عقل تہاݙے دے اتے تھیندی ہریانی ہے۔ اتے بس ایہو کجھ آکھیا ونڄ سڳدے کہ اللہ تہاݙے اتے رحم کرے۔ تساں اپݨے اتے آپ رحم نہیں وے کریندے۔ اپݨی زندگی، اپݨا جسم، اپݨی چیز، اونکوں تساں رسک they اتے پا کریں، پتہ نہیں کیڑھی سمجھداری دا مظاہرہ کریندو۔ ولا جیڑھی کم دی ڳالھ ہے، نوجوان خاص کر ایں ڳالھ کوں نوٹ کرن کہ تساں کلھے نہیں وے زخمی تھیندے، یا کلھا تہاݙی جان جیڑھی ہے او رسک they اتے نہیں ہوندی۔ یار، تہاݙے پیو ماء ٻیٹھے ہوندن ٻڈھڑے، تہاݙے دوست احباب جیڑھے بے پناہ تہاݙے نال محبت کریندن، تہاݙے رشتے دار، انہیں دے بارے سوچ گھدا کرو۔ ہک تے ہوندے انفرادی فعل۔ تساں میݙی سمجھ مطابق اینکوں انفرادی فعل سمجھیندو کہ اساں موٹر سائیکل تے چڑھے ودوں، موٹر سائیکل ساݙا اپݨا ہے، زخمی تھیسوں، ڈھاسوں، اساں آپ تھیسوں۔ لیکن نہیں، اے ڳالھ کوڑ ہے۔ ڳالھ اصل اے ہے کہ تہاݙے پچھوں پورا خاندان، تہاݙے دوست احباب سارے جیڑھے ہن نا، او پریشان تھیندن۔ ایندے وچ تساں کلھے کائنی وے ہوندے، سارے دا نقصان ہوندے، ساریاں کوں ارمان ݙیندو، ساریاں کوں ݙکھ ݙیندو۔ اللہ کریسی تساں سمجھداری دا مظاہرہ کریندے رہسو۔ میں ڳالھ کریندا پیام، مریڑی خاندان جیڑھے ڈیرہ غازی خان والے، بسرا تھی ڳیا یا حبیب تھی ڳیا یا ہݨ صابر حسین خان ہن پئے، انہیں دا حبیب خان دے فوت تھیوݨ دی وجہ نال اڄ کل اے ٹاپک جیڑھا ہے ڈسکس تھیندا پئے سوشل میڈیا دے اتے۔ تے میں ایویں ہک ویڈیو ݙٹھی ہک دوست دی، جیڑھا انہیں دا ہمسایہ وی ہے، اوندے بقول کہ میں انہیں دا دوست وی ہاں۔ او نوجوان ٻیاں ڳالھیں کرݨ دے علاوہ ہک ڳالھ کریندا ٻیٹھا کہ مریڑی خاندان جیڑھا ہے نا، انہیں دے وچ ہک خوبی ہے۔ خوبی اے ہے کہ اے پچھوں تے نہیں ہٹدے، اے ڳالھ کوں ویندا نہیں کریندے، کنڈ پچھوں نہیں سٹیندے ڳالھ کوں۔ جے جیڑھا نقصان تھی ونڄے، جے جیڑھا نقصان تھی ونڄے، کجھ ہی تھی ونڄے، اے بابا پچھوں تے ہٹݨ والے بندے نہیں۔ میں اوں بھرا کوں گزارش کراں کہ میݙی نظر دے وچ خوبی کائنی، اور میݙی نظر دے وچ توں اے کہیں دی خدمت ہی کائنی پیا کریندا، معذرت دے نال۔ سیاݨے دیاں مثالاں ہی ہن پیاں، ڳالھیں وی ہن پیاں۔ اے پچھوں کھجی دا ٻوہارا کھڑے نا، ایندے اتے پھل لڳا کھڑے۔ اے جوں جوں پھل وݙا تھیندا ویسی، پھل وزن ودھیندا ویسی، اے جھکدا ویسی۔ کݙاہیں کھجی دا ٻوہارا ایں سدھا ݙٹھے وے؟ ایں جھک ویندے، کیونکہ اوندے اتے پھل لڳا کھڑا ہوندا ہے۔ جیڑھی چیز پھل کائنا ہوسی، ہمیشہ او شاخ جیڑھی دے اتے پھل نہ لڳسی، او سدھی کھڑسی، جیڑھی دے اتے پھل ہوسی، او جھکسی۔ ولا سیاݨے اے وی آہدن کہ معاف کر ݙیوݨ، کنڈ پچھوں ڳالھ کوں سٹݨ، اے اللہ دا وصف ہے۔ تساں جے جیݙے دھنتریاں کر کھڑو، جے جیݙیاں زیادتیاں کر کھڑو، ہک ہنجھ وہا کریں، ہک ہنجھ سٹ کریں، اللہ تعالیٰ کنے معافی چا منگو، او لیکا ݙے سٹیندے تہاݙے حسابیں دے اتے۔ او آہدے ونڄ وے، کیا یاد کریسیں۔ اوندی رحمت، اوندی مہر محبت، اوندی رحمت، اوندا کوئی پیمانہ کائنی۔ او وسیع ترین ہے، احاطہ نہیں تھی سڳدا، ڳݨ مجھ نہیں تھی سڳدی، تول نہیں تھی سڳدی، او اللہ دے بندے۔ اچھا، او انسان کوں میں بہادر نہیں سمجھیندا جیڑھا کہیں کوں معاف نہیں کر سڳدا۔ تساں اگر انہیں دے یار ہیوے، انہیں دے نال اٹھدو ٻہندو، انہیں دے ہیوے دوست اور انہیں دے مخلص دوست ہیوے، تے اے ڳالھ انہیں کوں ضرور ݙسو، سمجھاؤ کہ ادا جھوک فنا دی ہے، مر ونڄݨے سے، ٹر ونڄݨے سے، کیا تھیوݨے، کجھ نہیں تھی سڳݨا۔ تے ہوں کنے بہتر نہیں آپت دے وچ رس مس کے رہوں۔ کوئی تہاݙے نال زیادتی کر ڳئے، میں منینداں زیادتی کر ڳئے انہاں دے نال، ہک منٹ واسطے فرض ہی کرو چا زیادتی کر ڳئے۔ یار معافی وی تے زیادتی دی ہوندی ہے نا۔ ایویں خواہ مخواہ کوئی کہیں کنے معافیاں منگدے یا کوئی کہیں کوں معاف کریندے؟ میں عرض کراں کہ صرف معاف کر ݙیوݨ ہی چیز دا واضح ثبوت ہے کہ پرلے دی کوئی غلطی ہے تے معاف کیتے۔ جیڑھا آدمی معاف نہیں کریندا، او آدمی نہ اعلیٰ ظرف ہے، نہ او آدمی دلیر ہے۔ میݙے خیال دے وچ انہیں کوں اس قسم دی ہوا بھر کریں، نہ اساں وسیب دی خدمت پئے کریندوں، نہ انہیں دوستیں دے نال خلوص پئے ونڈیندوں۔ انہیں دے نقصان تھی ڳئے، انہیں دے شیر جوان جیڑھے ہن، او چلے ڳئے، بہت بڑے نقصان تھی ڳئے۔ انہیں نقصانیں کوں مزید تھیوݨ کنے اگر روکݨے، تو انہیں کوں ایہو کجھ آکھݨا پوسی۔ انہیں کوں ایں نہیں آکھݨا پوندا کہ ادا تساں وݙے تکڑے ہووے، تساں پچھوں تے نہ تھیوائے، تساں ڈٹ ونڄو، تساں کھڑ ونڄو، کجھ نہیں تھیندا، یا اے یوں اے، اے کوئی خدمت کائنی۔ کیونکہ کوئی انسان جیڑھے ویلے ݙکھ دے ماحول وچ ٻیٹھا ہووے، اوندا دل عام حالات دی بنسبت ذرا نرم ہوندا رہندا ہے۔ ایں نرم دلی دا فائدہ اٹھیندے ہوئے تساں ایں ڳالھ کوں ٹورو، اللہ مالک ہے۔ ایجھے لوکیں دیاں ڳالھیں نہ سݨو جیڑھے آہدن سئیں، اے نہ جھکدن تے نہ پچھوں تے تھیندن تے اے ڈٹ ویندن تے اے وݙے تکڑے ہن۔ تکڑا بندہ او ہے میݙی نظر اچ جیڑھا کہیں کوں معاف کر سڳدے، جیڑھا کہیں ڳالھ کوں ویندا کر سڳدے۔ اللہ تعالیٰ ساݙے وسیب دے اتے رحم کرے، ساݙے پورے پاکستان دے اتے رحم کرے، فلسطین دے بھراویں دے اتے رحم کرے۔ تساں ساریاں دے شان شرم دی خیر ہووے، مال رزق دی خیر ہووے۔ تساں اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعائیں یاد رکھائے، جیندے ہوسوں۔ کل ملسوں کہیں ٻی وکھری ڳالھ نال، فی الحال ݙیو اجازت، اللہ حافظ۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل، سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے اپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔